Bismillah ar-Rahman ar-Rahim, salatu salam ala ashraf al-mursalin, amma ba'd, bonjour tout le monde. Donc aujourd'hui on va continuer sur la série de TD de réduction des endomorphismes, c'est-à-dire la question de diagonalisation et trigonalisation. Donc on est dans l'exercice 5, soit A, une matrice d'ordre 2, c'est-à-dire elle est de la forme A, B, C, D, d'accord, telle que A est symétrique. La condition ici, A est symétrique. Montrez que A est diagonalisable. D'accord? Montrons que A est diagonalisable. Donc la solution, donc qu'est-ce que ça veut dire A symétrique? A est symétrique signifie que le transposé de A, d'accord? Transposé de A est égal à A. Le transposé de A est égal à A. Donc au début, on a la matrice A. La matrice A est égale à AB, ici C, d'accord, avec le transposé de A, est égal donc le transposé de A, B, C, D, donc c'est ici c'est le B, ici c'est le C. D'accord? C'est-à-dire la première ligne devient la première colonne et la deuxième ligne devient la deuxième colonne. D'accord? Donc, transpose A est égal à B, C, D, parce que c'est une matrice d'ordre 2, par hypothèse, et le transposé de A, c'est A, B, C, D. D'accord? Transposé de A, c'est A, B, C, D. D'accord? Donc, si on va faire l'identification Montabaqa, pas de problème pour la diagonale, c'est AD. Donc, il faut que le C qui est ici est égal à B et le B est égal à C. D'accord? Donc, ce qui implique que A c'est A, B, B, D. C'est-à-dire, on a remplacé le C par B. On a remplacé le C par B. Très bien. Donc la question qui se pose, est-ce que cette matrice d'ordre 2, par définition, est-ce qu'elle est diagonalisable? Est-ce qu'elle est diagonalisable? Donc pour cela, il faut calculer le polynôme caractéristique. Donc B à lambda, c'est déterminant de A moins lambda I. Déterminant de A moins lambda I. Donc, qu'est-ce qu'on va trouver? On va trouver qu'elle est égale à 1 moins lambda au carré. Donc, est égal 1 moins lambda au carré. D'accord? Parce qu'on a 1 moins lambda fois 1 moins lambda, je m'excuse, fois B fois D moins lambda. 1 moins lambda fois D moins lambda. 1 moins lambda fois D moins lambda. Moins le B au carré. Donc finalement, après distribution, on va trouver le polynôme de degré 2 qui est ici. Donc qu'est-ce qu'il faut faire? Il faut calculer les racines de ce polynôme. D'accord? Donc, qu'est-ce qu'on a? Pour calculer les racines d'un polynôme de degré 2, les inconnus, c'est les lambda. Il faut calculer le discriminant. D'accord? Il faut calculer le discriminant, muhaddid. Donc, delta C A plus D au carré, moins 4 fois AD moins B au carré. Après calcul, d'accord? On va trouver, parce que ça est égal, essayez de me suivre ici, donc est égal A au carré, d'accord? Est égal A au carré, plus 2AD, plus D au carré. D'accord? Moins le reste, moins 4AD, d'accord? Plus 4B au carré. D'accord? Très bien. Donc, est égal. Donc, on va calculer le terme qui est ici avec le terme qui est ici. Donc, on va trouver exactement ça, mais avec le signe moins au milieu. C'est moins de AD, d'accord?
d'accord, moins 2AD, plus 4B au carré, plus 4B au carré. Finalement, ça est égal exactement à moins D au carré, qui est supérieur, plus 4B au carré, qui est supérieur ou égal à 0. Donc, dans ce cas, on a deux cas. La question, est-ce qu'elle est diagonalisable ou non? La question, est-ce qu'elle est diagonalisable ou non? Premier cas, si le delta est positif strictement. Si le delta est positif strictement. On a deux valeurs propres distinctes, d'accord? scindées dans R, les valeurs propres sont dans R parce que delta est strictement positif. Donc A est diagonalisable d'après le théorème. D'accord? A est diagonalisable d'après le théorème. Très bien. Donc, on a commencé par une matrice de taille 2. La taille 2, il y a deux lignes et deux colonnes. On a calculé le polynôme caractéristique. On a trouvé un polynôme de degré 2. On a calculé le delta. Ce delta, il est soit positif, soit il est égal à 0, c'est-à-dire supérieur ou égal à 0. Donc, on a deux cas. Le premier cas, c'est le delta est strictement positif. Combien de solutions? On a deux solutions. D'accord? On a deux solutions. Deux valeurs propres distinctes, scindées dans R. Donc, A est diagonalisable. Très bien. Donc, qu'est-ce qu'il nous reste? Il nous reste le cas où delta est égal à 0. Mais ici, c'est quelque chose au carré plus quelque chose au carré. Il y a des positifs ou il y a des positifs. Pour qu'on a tout ça est égal à 0. Puis J est égal à 0. Donc, delta est égal à 0. Donc, deuxième cas, si delta est égal à 0, implique ça est égal à 0. D'accord? Donc, ce qui implique, donc, si la somme de deux nombres positifs est égale à 0, c'est-à-dire le premier est égal à 0, l'ouïl est égal à 0, et le deuxième est égal à 0. Donc, le premier est égal à 0. Donc, qui est égal à 0? A est égal à D, et le deuxième est égal à 0, c'est-à-dire B est égal à 0. Revenons à l'équation, la matrice, A est égal à ça, A, B, B, D. On va remplacer le B par 0 et le D par 1. Et le D par 1. Finalement, A est égal à ça. A, elle est elle-même une matrice diagonale. A, elle-même, c'est une matrice diagonale. Qui تكون بروحها matrice diagonale. Ça y est, elle est diagonalisable. Déjà, A est égal à A. Ça y est. Donc, dans les deux cas, on a démontré que toujours la matrice A elle est diagonalisable. Donc, conclusion, toujours pour les matrices d'ordre 2 qui sont symétriques, transposées de A est égal à A. Ces matrices d'ordre 2 sont diagonalisables. Très bien. Donc, on va passer à l'exercice 6. L'exercice 6, on a un paramètre A. D'accord? On a un paramètre A. La matrice, elle est donnée en fonction d'un paramètre A différent de 0. Pourquoi différent de 0? Parce qu'on a divisé sur A. Ici. Très bien. Soit A appartient à R et A est égal, donc la matrice d'ordre 3, elle est définie comme suit. 0A, A au carré dans la première ligne. 1 sur A, 0A dans la deuxième ligne. Et 1 sur A au carré 0 dans la dernière ligne. Très bien. A est-elle diagonalisable? La question qui se pose, est-ce qu'elle est diagonalisable? D'accord? Donc, toujours pour dire est-ce qu'elle est diagonalisable ou non, qu'est-ce qu'il faut faire? Il faut calculer le polynôme caractéristique. Donc, il faut calculer le polynôme caractéristique. Donc, pour cela, P à lambda, c'est le déterminant de A moins lambda I. D'accord? C'est le déterminant de A moins lambda I. يعني نمشيو للA ونديرو moins lambda dans la diagonale. Après calcul du déterminant, كي نحسبوا le déterminant, parce que c'est un polynôme de degré 3, on va trouver ça. D'accord? Est égal moins lambda à la puissance 3 plus 3 lambda plus 2. C'est un polynôme de degré 2. De degré 3. Donc, comme on a dit hier, pour résoudre un polynôme de degré 3, il faut voir une solution particulière. Bien sûr, les solutions particulières sont 1, moins 1, 2, moins 2, 3, moins 3, c'est-à-dire
sont les solutions, ou bien les antinaturels qui sont plus proches que 0. Très bien. Parmi les solutions, c'est moins 1. On voit que moins 1 est une solution parce que moins 1 avec moins nous donne 1, 1 plus 2 c'est 3, avec moins 3 c'est 0. D'accord? Et on peut démontrer que après division euclidienne, on va trouver un polynôme de degré 2. Une autre fois, lorsqu'on calcule le delta du polynôme, on va trouver moins 1, c'est une solution du polynôme de degré 2. يعني الموان 1 غادي يتعاود جوج مرات. D'accord? وكاين une autre méthode, peut-être اللي ما يعرفهاش, هي دي. Si on va dériver هذه, تشتقوها, واش تجينا؟ تجينا moins 3 لوندا au carré, تبعوا مليح, لوندا au carré plus 3. وكنعوضوا بالموان 1, حل ولا لا؟ كنعوضوا بالموان 1. كنعوضوا اللوندا بالموان 1. نصيبوا حل. يعني on va trouver moins 3 plus 3 est égal à 0. Il y a une loi qui dit que si la première dérivée, la racine, c'est une racine du polynôme et une racine de la dérivée du polynôme, يعني la racine, elle est d'ordre de multiplicité 2. غتعاود جوج خطرات. Quand نزيدو نشتقو نصيبو moins 6 لوندا, يعني هنا non. Ce n'est pas une racine qui se répète 3 fois. C'est une autre manière de voir que moins 1 est une racine double. Moins 1 est une racine double. D'accord? Très bien. Donc, on a trouvé deux valeurs. Le moins 1, donc, implique que le spectre de notre matrice A admet deux valeurs propres. Deux. D'accord? Et on est dans R3. Là, je suis R3 parce que la matrice, elle est d'ordre de taille 3. La matrice est d'ordre 3. Est-ce que les valeurs propres sont distinctes? Non. Est-ce que مختلفين là? D'accord? On a une valeur propre qui se répète deux fois. On a une valeur propre qui se répète deux fois. Très bien. Donc, est-ce qu'elle est diagonalisable ou non? Ça dépend. Pour deux, pas de problème. Pour deux, pas de problème. D'accord? Donc, le problème, il est où? Il est pour moins 1. Si la dimension est égale à 2, elle est diagonalisable. Si la dimension elle est différente de 2, elle n'est pas diagonalisable. Donc, on va commencer par la valeur propre qui pose un problème. Donc, si lambda est égal à moins 1, si lambda 1 est égal à moins 1, d'accord? Alors, deux points, on va ouvrir. Donc, on va résoudre l'équation AV est égal à moins V. AV est égal à moins V. Équivalent. Donc, on va trouver A plus I V est égal à 0. كاينة حاجة هنا. احنا des fois on met les indices. نديرو les indices. فاو كنديرو les indices. Si la valeur propre, elle se répète une seule fois. تعاود غير خطرة. Mais si elle se répète deux fois, il faut mettre un V. Parce que ça se peut que nous ayons deux vecteurs propres. Donc A V est égal à moins V. A plus I fois V est égal à 0. Donc ce qui implique, donc on va copier ça. Donc on va trouver ça. D'accord? Ici c'est plus 1. D'accord? Ici, c'est plus 1. Ici, c'est plus 1. D'accord? Est égal 0, 0, 0. Très bien. Donc, on va multiplier la première ligne par la première colonne. Première colonne, c'est x plus ay plus a au carré z. Deuxième ligne, première colonne, c'est 1 sur ax plus y plus az est égal à 0. Pour la dernière ligne, 1 sur A, la dernière ligne, 1 sur A fois X. Ici, c'est 1 sur, une minute, on va voir, 1 sur A, je m'excuse. Normalement, c'est 1 sur A. Donc, la dernière ligne, 1 sur A fois X, d'accord? Plus 1 sur A au carré, y plus z est égal à 0. Donc finalement, on a trouvé
On a trouvé trois équations. Mais qu'est-ce qu'on remarque? On remarque que la première et la deuxième, c'est la même. La première ou la deuxième, c'est la même. Pourquoi? Parce que si on va multiplier ici par A, par A, on va trouver la première équation. D'accord? Donc ici, une minute. Donc voici les équations. Donc implique x plus a y plus a au carré z est égal à 0. Et la même chose. La dernière, on va multiplier par quoi? Bon, la dernière, on va multiplier par a au carré. D'accord? Implique. Donc on va trouver, ici c'est la même, mais la deuxième non. Donc implique, on va trouver deux équations. La première équation, la voici, c'est la même. Et la dernière équation, on va multiplier par a au carré, on va trouver a ici. Ici c'est 1, et ici a au carré. D'accord? Très bien. Donc c'est l'équation 3 prime. Ou bien l'équation 3, c'est la même que l'équation 3. Donc on va résoudre les deux équations. On va résoudre les deux équations. Qu'est-ce qu'on va faire? On va faire la différence. Donc 1 moins 3. 1 moins 3 implique de la différence. Donc ça غادي تجينا. Donc ça avec ça se simplifie. D'accord? وتجينا 1 moins 3 تجينا 1 moins a x 1 moins a x plus a moins 1 y est égal à 0. Très bien. Implique, on va mettre ça dans l'autre côté. On va trouver 1 moins a x est égal à moins ça, c'est-à-dire est égal à 1 moins a y. 1 moins a y. D'accord? Très bien. Donc je vais effacer ça. Très bien. Donc, ici, est-ce qu'on peut simplifier ça? Est-ce qu'on peut simplifier? Est-ce qu'on peut نختزلوا هذا ولا لا? Donc, ce qui implique qu'on a. Est-ce qu'on peut simplifier un mois? Oui. Oui, monsieur. على بالك باللي باش تختزل العدد واش يخص؟ لازم يكون من الجهه الاخرى ثاني غير هو كيف؟ لا، كاين كونديسيون، كاين شرط. واش هو الشرط؟ كاين شرط باش تختزل العدد. واش هو الشرط؟ خصها يكون يختلف على ايوا خص يختلف على 0. دونك هنا on a deux cas. Bon, هذا c'est pas la correction اللي كانت مكتوبه. On a deux cas. D'accord? Premier cas, si A différent de 1 يختلف عن 1. D'accord? غادي نسمي هذه étoile ولا l'équation 4. معليش نسميها l'équation 4. Donc هنا si A différent de 1, pas de problème. D'accord? Donc 4 implique qu'il اختزلون c'est beau x est égal à y. C'est beau les x est égal à y. D'accord? Implique. Donc notre V, on n'a pas condition sur Z, ما كان حتى شرط. يعني الفي تاعنا واش غادي يجي؟ المهم الاكس est égal à y. شكون اللي يقول لي الفي تاعنا واش غيجي؟ خاطر ما عطيناش ما كانش شرط على هذه كي درنا ا ديفيرون دو 1 صاي اون نا با اون كونديسيون سور زد. زد ما عنده حتى دخل هنايا صاي. صبنا لا ميم ايكواسيون هذه
entre 1 et 2. Ou la troisième, صبنا la même, a au carré z, c'est-à-dire on n'a pas une condition sur z. عليها هنا le v. واش غادي يجي؟ شكون اللي قلنا فيه شحال يساوي؟ معليش حتى الله. اكس ايكغيك 0. لا شو حنا دروك كي قلعنا من هادو لي زيكواسيون هادو ثلاثه قلنا باللي الاولى سي لا دوزيام سي لا ميم ها هي ما نعاودوها زوج خطرات بصح الثالثه باش يجينا الشكل تاعها ضربنا في ا او كاري ها واش جات كي درنا لا ديفيرونس زاد راح ولا لا زاد راح اسكو عطينا شرط على زاد باش درنا لا ديفيرونس عطينا شرط نو ما عندها حتى شرط زاد ما عندها حتى شرط عليها ركزوا معايا دقيقه دونك هنايا صاي دونك غادي تجينا سي ا ديفيرون دو زيرو بون قبل هادي معليش باش تفهموا مليح دونك سي ا ديفيرون دو ا دونك امبليك ها هي دي 4 امبليك اكس est égal à y دونك امبليك نوليو لهنا تبعوا مليح دونك كي اكس est égal à y نوليو هنا لهادي نعوضوا واش غادي تجينا دقيقه غادي نكتبها لكم وراها سي لا ميم ايكواسيون دونك اكس راه y دونك هنا تجينا اكس داكور دونك تجينا امبليك دونك خرجوا منا الزاد est égal 1 نديو منا دونك تجينا موان 1 موان ا entre parenthèses خاطر هذا كي نخرجوا كعامل مشترك يجي 1 بلس ا يروح من هنا يجينا موان 1 موان ا وهنا تجي اكس سور ا او كاري نقدروا نقسموا على ا او كاري باسكو ا الي ديفيرون دو زد صاي دونك شنو حنا صايبين اكس ايت ايكال اي هذه الاولى والشرط الزاوج ها هو هذا الشرط الزاوج داكور يعني هنا غير اكس اي يتعوض بالاكس العفو ولو زاد هذا هو داكور لو زاد هذا هو كنا غالطين في لا كوريكسيون ماشي كنا غالطين باسكو انا رفتها تالكالي داكور دونك est égal x fois le vecteur دونك هنا لو فيكتور 1 والاخرى تجينا هذه اكزاكتوم يعني لا ديمونسيون هنا شحال راها 3 لا ديمونسيون تاع هاد لا فالور بروب تاع هادي لوندا ايت ايكال ا موان 1 دونك انا واش غادي نكتبو او موان 1 ايت ايكال ا فيكت شحال خرج لنا فيكتور لا صح كاين اون انفينيتي دو فيكتور بصح كاين حال فيكتور اللي كما نقولوا كاع عندهم اليه معاه ولا لا شو تبعوا مليح ما راكوش فاهمين شرني هذا السؤال موان 1 elle se répète deux fois راه تعاود زوج خطرات والدو تعاود خطره هذه الدو شحال غادي يخرج منهم فاكتور واحد غادي يخرج واحد سير خاطر كاينه غير وحده بصح الموان 1 واش هما لي بوسيبيليتي اللي يقدروا يخرجوا منها يا 1 يا 2 فاكتور يا 1 يا 2 مليح يا 1 يا 2 تري بيان يعطيكم الصحه دونك يا واحد يا زوج باش نعرفوا شحال نحلوا هذه المعادله افي est égal à moins 1 fois v حليناها صبنا ثلاثه تاع لي زيكواسيون شفنا باللي الاولى والزوجه سي لا ميم سي بون حطيناها هنا الثالثه لا الثالثه مبدله شويه الثالثه عليها ضربنا في الأ هنايا سي بون خرجنا في هذه قلنا باش نختازلو سا ديبون الأ يا يكون إيت إيكال أ 1 ولا يكون ديفيرون دو 1 حنا ماشي نديرو زوج حالات بروميي كا سي أ ديفيرون دو 1 يعني يختلف عن واحد صاي دونك نختازلو نصيبو بلي إكس إيت إيكال أ إيكغيك عوضنا في المعادلة الأولى
داكور عوضنا في المعادله الاولى خرجنا زاد. ها هي حنا صايبين زاد بداله اكس والايكغيك بداله اكس والاكس بداله اكس. خرجنا اكس خرج لنا هذا الفاكتور. تسمى شحال من فاكتور خارج هنا؟ شحال من فاكتور خرج؟ 1 و موان لا شحال كاين من فاكتور خرج لنا من الموانزه؟ شحال كاين من فاكتور؟ هنا كي تقرا هذه شحال كاين من فاكتور؟ ان سول فاكتور. ان سول، كان غير واحد هو هذا. يعني الي اونجوندري كاع لي فاكتور نقدروا نكتبوهم دالة في 1 كاع هي اكس فوا في 1 اكس فوا في 1. يعني هذا او موان 1 هذه ما راش بالكم ليه. هذا او موان 1 الي اونجوندري بار ان سول فاكتور. كاين فاكتور واحد صاي. دونك لا ديمونسيون شحال هنا؟ لا ديمونسيون تاع او موان 1 شحال؟ 1 est égal l'ordre de multiplicité. Non, inférieur. اختار l'ordre de multiplicité 2. 2. صاي غادي ندير هذه entre parenthèses باش كي تكون تراجعوا تجيكم سهله. l'ordre de multiplicité de la valeur propre. دونك كي تكون l'ordre de multiplicité يختلف واش نستنتجو؟ Elle n'est pas diagonalisable. Implique A n'est pas diagonalisable. هذا مكان pas diagonalisable. وكملت صاي. A virgule mais elle est trigonalisable, d'accord, dans la forme triangulaire, d'accord, et هنا نقدروا نصيبوا une forme triangulaire. هي هذه هنا نستعملوا لا فورم دو جوردون ماتريس دور 3. بون هما عطاونا السؤال اسكالي دياغوناليزابل بس هذا غير زدناها معليش. بون كاين دوزيام فالور بروب 2 وهنا 1 وهنا 1 تحاتها سير 0. هي مليولي الاولى شحال تجي هذه؟ فين راه الكيرسور؟ شحال تجي هنا؟ X. لا اللي درناها الرقم معقلين التاليه تاع جوردون. 1 تجي 1 وهنا 0 0. زين هذا مكان. داكور نسميوها تي. اختار لنا السؤال قالوا لنا غير اسكالي دياغوناليزابل يعني هذه غير زدناها زياده صاي. سي بون. اي نمشيو للدوزيام كا. دوزيام كا مازال باقي لنا الدوزيام كا. si A est égal à 1. Si A est égal à 1. D'accord. أو كنديرو A est égal à 1 يعني هذه لا ماتريس كومبلي فيها غير 1 كومبلي غير 1. دونك هنا واش غادي تجينا كي نعوضو في لي زيكواسيون واش غادي تجي؟ مليولي واش غادي يجيو؟ بثلاثة واش غادي يجيو؟ كان يكون A est égal à 1 بثلاثة تاع لي زيكواسيون واش يجيو؟ سهلة وكنعوضو بالأن يجيو لا ميم إيكواسيون ولا لا؟ Oui, monsieur. واش هي ليكواسيون؟ X plus Y plus Z est égal à 0. واه هذه هي. دونك ولا نديرو alors on trouve dans
le système, on trouve dans le système, donc تجينا une seule équation, x plus y plus z est égal à z. صحيح؟ implique خرجوا واحد فيهم، مثلا نخرجوا x، نخرجوا x est égal à moins y moins z. donc implique الفي واش يساوي دروك؟ الأولى واش تجي في الفي؟ موان إيكغيك موان زاد. موان إيكغيك موان زاد، مليح، ماشي حاجة كبيرة. وفي الزاوجة موان إكس موان زاد. لا، شوف هنا رحنا معوضين غير إكس بما يساوي، صاي كملنا، كان غير شرط واحد، ها إكس شحال يساوي، يعني الآخرين يقعدوا كما راهم، الآخرين واش يبقاو؟ إيكغيك وزاد. إيكغيك وزاد، شحال غادي يخرج لي فاكتور هنا؟ دو فاكتور. دو، علاش؟ غادي نفصلوا لي فاريابل، يعني الفي إيت إيكال إيكغيك، عطيوني الفاكتور الأول. موان زاد ان زاد ان زاد، مليح، بلس فاكتور الزاوج موان سان زيرو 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 ان زيرو، مليح، هذا ما كان مليح. دونك نكتبو امبليك، ما نعرفش نكتبو هنا، دونك هنا امبليك، هنا غادي يخرجوا جوج تاع لي فاكتور، في ان سميناه او دو او موان زان، في هذه الحاله او الي انجوندري بار في دو في ترو، صاي في انجوندري ما معناتها، يعني كل شعاع يكتب بدلاله هادو زوج، افيك في ان الشعاع الاول، في دو ميكسكيوز c'est le premier vecteur, et V3 est égal le deuxième vecteur, moins 1 هنا تجي 0 هنا. كاينه حاجه هذه سي او موان 1 باش تقول لا ديمونسيون، هادو لي دو فاكتور خصهم واش يكونوا؟ شكون اللي يقول لي باش تكون هذه، باش نهضروا على كلمه ديمونسيون، ديفيرون دو زيرو، خص يكونوا ان خاطر هذه الفاكتور غير اونجوندر، باش نهضر على كلمه ديمونسيون يعني خصهم يكونوا ان يا جماعه الخير، خصهم يكونوا ان باش تهضر على كلمه ديمونسيون، عطاو لك دي فاكتور وتقول كلمه ديمونسيون، هذوك لي فاكتور واش خصهم يكونوا ان؟ يكونوا ديفيرون دو زيرو. لا، خص يكونوا ان باز، باش تهضر على لا ديمونسيون تاع حاجه خص يكونوا ان باز. وهنا اونجوندر، تبعوني مليح، هنا اونجوندر، السؤال مطروح اسكو هادو باز ولا لا، شو واش تدير؟ هنا تقد تحسب بين هادو زوج ديتيرمينو دور 3، تقد تحسب اسكو بو كالكولي ان ديتيرمينو دور 3 بين هادو زوج؟ نو بصح اسكو بو كالكولي ان سو ديتيرمينو دور 2، يعني نختاروا منها سو ديتيرمينو دور 2. وي مثلا هادو مع هادو، وكان غير واحد في لي سو ديتير، شحال كاين سو ديتيرمينو دور 2 هنا؟ شحال؟ 2. لا كاين هذا الاول ريت، كاين لا فهمت لا شو انا لا راني نهضر على هاد لي دو فاكتور، شحال كاين من سو ديتيرمينو دور 2؟ كاين هذا الاول وكاين هذا الزاوج وكاين الثالث هادي مع هادي وهادي مع هادي، كاين 3 سو ديتيرمينو دور 2، وكان غير واحد فيهم ديفيرونت زيرو سي اون باز. كاين واحد فيهم ديفيرونت زيرو ولا لا؟ وي الاول راه غير بعد الاول راه ديفيرونت زيرو، مليح، هذا ما كاين سي اون باز. يعني لا ديمونسيون شحال راها هنا؟
2. 2. Donc هنا est égal à 2. غادي نديرو est égal à 2 نولي هنا. صحيح. يعني est égal l'ordre de multiplicité. Donc في هذه الحالة implique A diagonalisée. qui تكون هنا A diagonalisée. D'accord? Avec la forme diagonale semblable à A. Okay. Donc هنا واش غادي تجي؟ هنا ما غاديش تجينا كما هذه. هذه سي لا فورم تريونغولار، يعني هنا في هذه الحالة الي دياغوناليزا. دونك لا فورم هنا نسميوه ا بريم، كي تكون دياغوناليزا نسميوه ا بريم، وهذا يولي زيرو وكملت. صاي يا جماعة؟ هذه كامل غنحيها خاطر حنا كاتبينها. سي بون جماعة؟ ابريم هذيك ما فهمتهاش. دروك في هذه الحالة شو تبع مليح. السؤال الأول لا حنا غير في السؤال الأول قالوا لنا اسكالي دياغوناليزابل ولا لا. باش تكون دياغوناليزابل كاين ثلاثة حالتين، يا لي فالور بروب سون ديستانك، هنا ما صبناهمش ديستانك خاطر هذا يتعاود زوج خطرات، كملنا من هذه الحالة. الحالة الزوجة نون ديستانك، بصح هادوك اللي نون ديستانك لور دو ميلتيبليسيتي يساوي ايت ايغال لا ديمونسيون، كما هذه هنا صبناها نون، بصح في هذه الحالة l'ordre de multiplicité est égal à 2 la dimension est égale à 2. في الحالة هذه elle est diagonalisable. diagonalisable واش تمشي دير؟ لا ماتريس جديدة تحط لي فالور برو في الدياغونال وصاي، هذا ما كان. هذه موانزة سي با ان. صاي يا جماعة؟ وي سي بون شيخ. هذا ما كان. هذه موانزة اللي غلط فيها. لا فالور برو سي موانزة. داكور؟ هذا ما كان. اي دونك نمشيو للسؤال اللي موراه. بون هادي لا كوريكسيون بعد نعاود زفتها لكم. انا كوريجي بيان سور. سي وي يعني في الحالة اللي تكون دياغوناليزا ديتيرميني اون ماتريس بي تيل كو بي هنا سوا دياغونال. هذه القانون خاطر هذه هي اللي كي تيغالا ا بريم، هذه هي كي تيغالا ا بريم. دونك هنايا est égal à A prime matrice diagonale. Matrice diagonale. Donc entre parenthèses, matrice diagonale. Très bien. البي واش هي؟ شكون اللي يقول لي البي واش هي؟ سي لا ماتريس دي يا جماعة. الأ سي لا ماتريس تاع لي فالور بروب الأ بريم، والبي سي لا ماتريس دي قلنا باللي الأ بريم هي دائما لا ماتريس دي فالور بروب، والبي c'est la matrice des هيا يا جماعة الخير. Des vecteurs propres. دي فيكتور بروب. البي سي لا ماتريس دي فيكتور بروب. دونك في هذه الحالة راهم خارجين لي زوج، هادو زوج ما خرجوا من لا فالور بروب موان زان. واش ترى باقي لي الثالث ما يجي؟ شكون يقول لي؟ كاين زوج خرجوا من لا فالور بروب موان زان، بالحسابات خرجوا كملنا معاهم. في هذا لو كا تاع ا ايت ايغالا موان زان، يبقى الثالث ما يجي من او. هذا ما كان يعني من لا فالور بروب 2. بصح كاينه حاجه، رحنا في هذه الحاله يعني الا ايت ايغالا 1 الا ايت ايغالا 1 خاطر سي ا الي ديفيرون دو 1 نو ان ني با دياغوناليزابل.
صاي يعني قالنا في الحاله اللي تكون دياغوناليزابل نسيبو. دونك غادي نديرو الاخر pour la valeur propre lambda 2 نسميوها lambda 2 est égal à 2 avec غادي نرفدو الحاله a est égal à 1. علاش راني ماشي نرفد الحاله a est égal à 1؟ على خاطر حنا في لو كا تاع دياغوناليزابل صاي avec a est égal à 1. اون دونك غادي نحلو l'équation AV est égal à 2V. AV est égal à 2V. يعني équivalent. Donc جينا A moins 2I V. أنا نقدروا نسميوه V4 ولا خاطر ديجا حنا مستعملين V1 V2 V3. هنا حنا مأكدين باللي ان فيكتور كاتريام فيكتور وحنا راحنا مسمينهم V1 V2 V3 هذا نسميوه V4. غادي يخرج غير واحد est égal à 0. علاش راني رافد A est égal à 1؟ علاش راني رافد A est égal à 1؟ خاطر راني مأكد باللي 100% elle est diagonalisable. Très bien. Donc équivalent implique, donc on va remplacer. Alors A راه 1 يعني هنا 1 هنا 1 d'accord, ça c'est le A. Moins 2i, donc هنا تجينا moins 2 وهنا moins 2 وهنا moins 2 d'accord, est égal هذه تروح donc تجينا 0 0 0 donc implique donc يجينا هذا السيستم exactement هذا السيستم. نبداو بلا première équation, c'est moins 2x plus y plus z est égal à 0. La deuxième, x خاطر حنا معوضين a بالa, moins 2y plus z est égal à 0. Ou la dernière, x plus y moins 2z est égal à 0. Moins 2z est égal à 0. مليح. Donc, نمشيو l'équation par exemple, نمشيو l'équation, la première équation. Donc, implique la première équation. Là, on va retrancher par exemple 2 moins 3. 3 moins 2, 3 moins 2. Donc, 3 moins 2. قسنا 3, la troisième équation, moins la deuxième. X avec X se simplifie. Y moins, j'ai 3Y. D'accord, est égal 3Z. Donc, implique Y est égal à Z. Y est égal à Z. Donc, qui Y est égal à Z, نعوضو هنا بالY, جينا X moins Y est égal à 0, donc est égal à X. Donc, implique, شكون اللي يعطيني V4 direct? شكون اللي يعطينا V4؟ أي يا جماعة الخير؟ XXX ولا XX هذا مكان. دونك هنايا امبليك دونك هذه est égal x fois 1 à 1 donc implique E2 يعني le sous-espace propre associé à 2 est égal vect V4 vect V4. Conclusion. Pour A est égal à 1,
on a donc هنايا pour a est égal à 1 ما نساوش كيش رتبنا لي فالور بروب لي فالور بروب 2 moins 1 moins 1 صحيح 2 moins 1 moins 1 يعني la matrice P est égale الاول اللي سي اون ماتريس دور 3 داكور الاول سي لو فيكتور بروب دو 2 اللي هو هذا داكور لو فيكتور بروب دو 2 مليح ولي زوتر بو نامبورت يعني رتبهم كما تبغي لي زوتر باغ اكزومبل هذا الاول موان 1 0 والزوج لوتر فهمتوا واش درنا ولا لا؟ بوان سي بون جماعه واش دروك شو هذا كاع غادي نمح غادي نزيدو حاجه شو تبعوا مليح هنا دروك واش راحنا دايرين كاين دو كا ا est égal à 1 elle est diagonalisable on a trouvé l'a prime ou le p بصح si a différent de 1 si a différent de 1 on a trouvé qu'elle n'est pas diagonalisable ça y est علاش donc A il est différent de 1 في هذه الحالة donc elle n'est pas diagonalisable mais elle est trigonalisable d'accord elle est trigonalisable la forme triangulaire هذه هي d'accord si on veut trouver ركزوا معايا دقيقة pour la matrice de passage qui nous donne le point donc هنا العلاقة كيش غادي تجي غادي تجي t est égal p moins 1 p moins 1 d'accord fois a fois p p moins 1 fois a fois p d'accord شحال عندنا فيكتور دروك شحال عندنا فيكتور بروب سؤال شحال عندنا في الفيكتور بروب 3 فيكتور لا ما راش عندنا 3 في الحاله شوف 2 صاي صبناه تاع 2 ها ولا تاع 2 ما كاين حتى مشكل تاع 2 هذا لا دقيقه هذا هو تاع 2 تاع 2 ما يتبدلش خاطر بور 2 با بروبليم بصح في لو كا تاع تريونغولار تريغوناليزابل شحال راح صايبين فيكتور ان سول سما شحال راح يخصنا 2 لا ما يخصناش 2 راه كاين واحد تاع لا فالور بروب 2 واحد تاع لا فالور بروب موان 1 سما شحال راه يخص ان سول راه يخصنا واحد دونك في هذه الحاله pour la matrice qui nous donne il nous manque un seul vecteur d'accord en effet يعني كيش نصيبوه شكون اللي يقول لي ما نصيبو هذاك الفاكتور دابخي ما ينصيبوه شكون اللي يقول لي تمشيو تبعوا معايا مليح تمشي للتي دابخي لا ماتريس تي هنا هيا ركزوا معايا دقيقة قراو لي الدوزيام لين هذه الدوزيام لين قراو لي الدوزيام لين يا بسم الله هنا على بالكم في هذه شكون اللي يجي V1 شو هنا غير باش تعرفوا معليش نديروها هنا تبعوا مليح داكور بون هذه غادي اون فوا لا كوبي ايسي معليش كامل الاول كيش احنا مسميين الاول
جماعة هي الأول كيش حنا مسمينها؟ هي يا جماعة الخير؟ في في 1. لا، تعدو لا. كي سمينا تعدو. كي سمينا تعدو غير قدروا قدرناه. ها هو دا تعدو كيش حنا مسميناه؟ V4. صحيح، تعدو سي V4. يعني هنا F2 V4. ركزوا معايا دقيقة. بون هنا عندنا اون ماتريس، الثاني نقدر ترو. الأول سي V4. باش تجينا F2 V4 قراو لي لا بروميير كولون، نقراو لا بروميير كولون كيش تجي. F2 V4 est égal à 2 V4. على خاطر V4 هو الفيكتور بروب تاع 2. واه ولا لا؟ وي. وي. هذا دقيقة غير باش من الآخر. 1 مينوت. هذا غادي نسميه V5. V5 هو اللي ما حناش عارفينها شحال. صاي. دونك هنا تجينا V5. وهذا هو اللي خرج لنا هنا، اللي سميناه في الأولى، الله راكم عاقلين، هنايا سميناه V1. V1. صاي. دونك V1. وهنا V1. قراو لي لا تروازيام كولون، قراو التروازيام كولون. التروازيام كولون ما معناتها؟ F2 V1 est égal moins V1. موان في هذا هو اللي مدها لي في هذه الحاله. لا راكم عاقلين كي حليناها. اف دو في 1 ايت ايكالا موان في 1 هي اللي مدت لنا هذا تاع او موان زان. صاي فهمتوا واش هي ليدي ولا لا؟ داكور. دونك في هذه الحاله دون سو كا انو مونك ان سول فيكتور. على سميته في 5 غير على خاطر عندنا هنايا الفي 2 استعملناه قبايل، الفي 3 والفي 4. صاي. Donc il nous manque le V5. En effet, d'après l'akhar, il y a la deuxième ligne. Donc الأف نردوها بالأ. تسمى تجينا AV5. يقراو لي الدوزيام لين كيش تجي AV5 est égal V4. يعني نقرا الدوزيام لين moins V5. moins V5 وكملت. V4 moins V5. صحيح. دونك منا نديرو ليدونتيفيكاسيون باش نصيبو الاخر. دونك هنا تجينا امبليك. دونك نديو منا تجينا A plus I V5. V5 هو l'inconnu est égal à V4. A plus I V5 est égal à V4. Donc نمشيو للأ تاعنا. بيان سور هنا رحنا في الحالة تاع A différent de 1. A il est différent de 1. D'accord. Donc implique. ها هو الأ كي نقولو بلس إي يعني هنا يجينا 1 صحيح. في 5 هو لانكوني إكس إيكغيك زد إت إيكال لو في 4 تاعنا. نمشيو ل في 4 تشوفو واش هو. في 4 سي الفالور دونك سي 1 اللي صبناه قبايل 1. Donc implique غادي نصيبو لو ميم سيستيم اللي راه هنا. سي لو ميم سيستيم. داكور. ها هو اللي كان عندنا هنا. سو بلاص ال 1 هادوك 0 0 0 0 غادي نصيبو ايت ايكال 1. D'accord. La première équation et la deuxième équation c'est la même. La
première équation et la deuxième équation, c'est la même. Pour la dernière équation, donc regardez, c'est bon, le système qui est ici. Donc, place 0, c'est 1. 1. D'accord? Donc, on va faire la soustraction. D'accord? Tarh. Donc, implique. V2, c'est 1, 1, 1. Yak. V2, c'est bon. V4, c'est bon. Donc, V4. Donc, la soustraction, j'ai 1 moins A. Donc, implique X est égal à Y. Implique X est égal à Y. Donc, on remplace X par Y. D'accord? On va trouver. Et je ne sais pas dire le tarh. Donc 1 moins 3 ou 1 là. Donc 1 moins 3. ما تنساش بلي في هذه الحالة le A il est différent de 1. Le A il est différent de 1. كي نطرحوا هذا يروح نجيوكم تعقبين 1 moins A fois X est égal à 1 moins A fois Y. D'accord? غادي تجينا 1 moins A هذه 1 moins A. On a la même chose. Est égal 1 moins A. Donc implique X est égal à Y. Pourquoi? Parce que le A dans ce cas, le A il est différent de 1. Différent de 1. Et on خرجوا Z. Donc Z est égal. Z est égal. خرجوها منا. On va remplacer les. Par exemple ici X par Y ولا هنا نديرو X. Donc on va trouver quoi? Et donc AZ au carré. Donc Z est égal. On a dit A au carré sur A au carré. D'accord? J'ai 1 moins X moins AX. D'accord? Donc Z est égal à ça. Donc implique, donc on a une infinité de vecteurs, implique que le V5, ou bien le V5 est égal. Donc X, pour la dernière composante, on va remplacer Z. D'accord? Ici c'est ça. Par exemple, on implique directement V5 est égal. Donc on va choisir l'un des vecteurs. Par exemple, هنا شحال نربدو؟ ساهل كاع. يا جماعة الخير ساهل. والاخر قادر نديرو 1 باغ اكزومبل والاخر ولا ساهل كاع ساهل من 1 سي 0 0 ولو دارني واش يجي تجينا 1 sur A au carré et c'est terminé هذا ماك. D'accord? Donc ce qui implique que donc la matrice P est égale. C'est une matrice d'ordre 3. D'accord? Le premier vecteur هو تاع 2. Premier vecteur تاع 2 اللي هو شكون؟ دقيقة 1 تاع 2. صايي deuxième vecteur هذا اللي خرجنا فيه 0 0 1 sur A au carré.
الأ راكم شايفين بلي ديفيرون دو 1 على بال ايوه هذا ديفيرون دو 1 وفي لو بروميي فاكتور اللي خرج لنا من ليكواسيون اللي جبناه باين تاع لا ديمونسيون هذا داكور اي سي تيرمين هنا كاين اون ايرور شكون اللي يقول لي ليرور وين راها كاينه غير غلطه حنا غالطين فيها مش عارف الحسابات فاش وي ليرور شكون اللي يقول لي كاينه على بالكم بلي هادو كي يكون عندكم دو لين سي لي ميم لين ديتيرمينون تاع بي شحال يجي هنا كي يكون عندنا يجي زيرو على بالكم بلي يجي زيرو هنا ايوا خاطر عندنا سي لي ميم لين ها باغ اكزومبل كون نحسبو دونك هادي نصيبو الاخر دونك سي زيرو هنا كاين اون ايرور باش نعرفو وين ليرور il faut revoir les calculs. Bon, on a fait une erreur les calculs là. Bon, je vais refaire les calculs pour ne pas perdre du temps et je vous envoie le corrigé. D'accord? X. كاين غلطة. ايه صحيح. تعرف الغلطة وين راها؟ مش شايف الغلطة وين راها ولا لا؟ شوف قلنا بلي لا بروميير لين سي لا ميم لا دوزيام لين واه ولا لا؟ واش درنا هنا في الزاوجة واش درنا؟ ضربنا في ا في ا الثالثة واش درنا لها؟ باش ولات لهاد لا فورم واش درنا في الثالثة؟ ضربنا في ا وكاري ما ضربناش على اليسار شفت الغلطة فين واش هنا ما ضربناش دونك هنا كي نديرو هادي مو هادي واش غادي تجينا ان موا ا صايي نديرو 3 موا ا تجينا ولا نديرو ان موا 3 ان موا ا صايي بلس a moins 1 y a moins y est égal à moins a au carré شفت غلطة بانت غلطة خاطر كي تشوف حاجة انورمال حاجة انورمال الله غالب دونك امبليك دونك نخرجو منا باغ اكزومبل x est égal وهنا نديرو x بلس y ولا x موان y تبعوا معايا مليح x موان y نخرجو x موان y يجينا فوا 1 موان a صايي est égal هذا كي تكون حاجة انورمال امبليك دونك كي نقسمو هذا ا موان اون بو ديفيزي باسكو ا il est différent de a غادي نصيبو بلي x موان y est égal 1 plus a خاطر هذا جداء شهير نكتبو a moins a fois a moins a donc implique que le x est égal 1 plus a plus y ها الاكس واش يساوي داكور دونك هذا سي لو اكس صحيح و إيكغيك ريست إيكغيك ونمشيو للزاد دروك دونك نخرجو الزاد منا دونك تجينا أ أو كاري داكور أ أو كاري موان إيكغيك هنا أ أو كاري أ أو كاري موان إيكغيك تمشي منا موان أ فوا إكس نعوضو الإكس اللي هو هذا داكور سير ا او كان دونك ايت ايغال
A au carré مع A au carré تروح. Donc on va simplifier. Donc شي يبقى لنا moins y moins AY moins y moins AY ou moins A. Ensuite, donc هذا هو c'est le Z. هي نختاروا قيمة لا ميور هنايا نختار y est égal à 0. Donc هنا pour y est égal à 0 غادي تجينا 1 plus A هنا وهنا 0 وهنا تجينا moins 1 sur A moins 1 sur A. كي تصيب ماتريس دو باساج est égal à 0 غير عرف بلي راه غلط. ديتيرمينون تاعها est égal à 0. دونك هذا هو لو V5. صاي يا جماعة. Donc c'est le V5. Est-ce que c'est clair l'idée ou là? Oui, monsieur. Bon, donc Inch'Allah غادي نعاود نصيفط لكم كوريجي ما كانش نيشان. Il faut refaire les calculs. نمشيو l'exercice 7. L'exercice 7, soit E1 c'est espace vectoriel f endomorphisme de E tel que A, voici la matrice associée à F. Yani elle est définie en fonction de AB, des paramètres. Où E est une base de E, ça A est-elle diagonalisable? Toujours le mot diagonalisable, il faut calculer le déterminant A moins lambda I, c'est-à-dire le polynôme caractéristique. Ça y est, ayah bismillah, P à lambda est égal. D'accord, P à lambda est égal. Donc est égal, après calcul, on trouve ça. Donc on a une racine qui se répète deux fois, ou une racine qui se répète une seule fois. D'accord? Donc on trouve ça. Lambda 1 est égal, lambda 2 est égal A plus B. D'accord? Et lambda 3 est égal A moins B. Très bien. Bon lambda 3 هي اللي تعدم هذه وهنا اللي تعدم هذه سي A plus B. خاطر كان نعوضوا اللوندا بال A plus B مع الموي يروح. سي دونك نمشيو الى هنا لور دو ملتيبليسيتي سي 2 بور لا تروازيام با دو بروبليم. هنا اللي راه مشكل الى تعاود زوج خطرات و elle est égale la dimension, elle est diagonalisable. Si elle est différente de l'ordre de multiplicité, elle n'est pas diagonalisable. Et elle est واش حنا دايرين pour lambda 1 est égal à virgule, on a deux points. Donc qu'est-ce qu'il faut faire? Il faut résoudre cette équation. AV est égal lambda V. Lambda est égal A plus B. Donc elle est équivalente. Donc هنا واش غادي تجينا A moins. Donc هنا la valeur c'est A plus B. A plus B et d'accord V est égal à 0. هنا علاش درنا V؟ خاطر قادر يخرج لنا فاكتور وقادر يخرج زوج. Parce que l'ordre de multiplicité c'est 2. Ça se peut qu'on peut avoir un seul vecteur ou bien deux vecteurs dans la base. Parce que l'ordre de multiplicité c'est 0. Donc implique. Donc ركزوا معايا دقيقة. هذه هي الأ. D'accord? هذه هي الأ. هنا غادي نرد 0 0 0 0 0 وهنا غادي ندير moins A plus B دونك هنا تجينا moins A plus B وهنا moins A plus B وهنا moins A plus B d'accord est égal 0 0 0 مليح c'est bon. Donc, équivalent,
ولا implique implique. دونك كي نديرو هادي كامل واش غادي يبقى لنا؟ هنا سي زيرو، هذا زيرو صحيح، وهنا واش يبقى لي؟ موان بي، وفي لا دارنيا كذلك يبقى لي موان بي. داكور. دونك ابري كالكول implique l'équation au milieu ne donne rien, elle ما تمد والو، 0 est égal 0. ou la première équation ou la deuxième et ou la troisième c'est la même. سما واش تجينا l'équation؟ غادي تجينا moins bx صحيح plus bz est égal à 0. وكملت صحيح، moins bx plus bz est égal à 0. صحيح. Très bien. Donc, moins bx plus bz est égal à 0. Donc, هذا كامل يمشي. Donc, هنا implique. هناك est-ce qu'il existe des conditions على A ou B؟ ما قالولناش A ou B différentes 0 ولا لا. ما عطاونا aucune condition. Donc, هنا tout dépend de quoi؟ Donc, هنا واش غادي تجينا؟ غادي تجينا Bx est égal à Bz. Donc tout dépend de quoi? De B. De B, ouais. Si B est égal à 0, nous allons la matrice. Quand B est égal à 0, il y a la matrice. B راه 0. هذا يروح، هذا يروح، وهذا يروح. يعني A بروحها c'est une matrice diagonale. ها هو هذا تشوفوا معايا الآخر آية. نعوضوا البي بالزيرو، نعوضوا البي بالزيرو. On remplace le B par 0. دونك هذا يمشي وهذا يمشي، يعني الأ بروحها سيت اون ماتريس دياغونال، يعني ما تحتاج تردها دياغوناليزابل. A elle-même c'est une matrice diagonale. Deuxième cas, si B différent de 0. هنا si B différent de 0 implique x est égal à z. كملت. Donc qui x est égal à z, le v غادي نعوضوا ال x هي هذه، z عوضنا بال x وال y قعد parce qu'on n'a pas de condition. Donc شحال خرج لنا فيكتور؟ شحال خرج لنا فيكتور؟ Deux vecteurs. Vecteur, d'accord. Donc implique que E, ما ننساوش لا فالور تاعنا سي A plus B. سي فيكت V1 V2. ونشوفوا بلي هاد لي دو فيكتور ديجا الديتيرمينون تاع هادو ديفيرونت زيرو. يعني implique لا ديمونسيون ديم تاع هادي est égal à 2 est égal à 2 entre parenthèses l'ordre de multiplicité de la valeur propre. L'ordre de multiplicité de la valeur propre. Ça y est. Donc, كي تكون عندنا الآخر conclusion implique A est diagonalisable. Implique A est diagonalisable. D'accord? كي يكون عندنا الاخر اي سي تيرمين. دونك هذه كامل تروح. سي بون مفهوم؟ Bien sûr. Bon, on termine. Donc on continue. Donc on passe à l'exercice 8. L'exercice 8, toujours on a une matrice, mais ici la taille elle est assez grande, كبيرة. يعني c'est une matrice d'ordre 1. ما حناش عارفين ان شحال. Donc, une matrice qui dépend d'un paramètre t, A, t. Donc, voici, في la diagonale عندنا les t, في الdiagonale عندنا les t.
وايور يعني برا الدياغونال سي دي 1 برا الدياغونال سي دي 1 يعني كامل هادو سي دي 1 داكور سي دي 1 شو واش قال لنا السؤال ديجا هنايا 1 مينوت باش نعدلوه هنا تقد تحسب لو بولينوم كاركتيرستيك اسكو بو لو كالكولي اسكو تقد تحسب ديتيرمينون دو ا تقد تحسبه ديراكت هذا نو نو باسكو هنا لا تاي اون كوني با لا تاي شحال هذه ان دور 2 ولا دور 3 ولا دور 4 هنا الان الي اربيترير كيفي صاي عليها واش قال لنا في السؤال sans calculer le polynôme caractéristique يعني بلا ما تحسبه d'accord virgule montrer que t-1 هذه t-1 elle joue le rôle de lambda est une valeur propre de la matrice et déterminée elle est engendrée par quoi يعني e t-1 c'est pas n c'est t-1 يعني هنا déterminer le sous-espace propre est égal à quoi مليح نمشيو درك la première question. On a premièrement déterminant est égal à ça. قال لك ما تحسبهاش. Ça y est. P à lambda c'est déterminant de 1 moins lambda i. Pour la forme générale. On ne va pas le calculer. قال لك ما تحسبهاش. Les inconnus هنا شكون؟ وكان جاي نحسب لانكوني هنا شكون ما جاي هنا؟ تي لوندا ماشي تي لوندا لا هنا كاين ان سول انكوني مجهول واحد شكون؟ تي لا تي سي ان بارامتر هنايا شو المجهول تاع البولينوم كاركتيرستيك سي كوا المجهول؟ سي لوندا سي لوندا لوندا هو المجهول داكور ايوا يا ركزوا معايا دقيقه وكان نعوضوا تي موا لوندا بالان يعني هادو اللي راهم في الدياغونال تي موا لوندا كل تي موا لوندا نعوضوه بالان دونك هنا انتر بارونتيز سيتادير لوندا شحال حنا معوضينها لوندا est égal t moins 1 Qu'est-ce que vous remarquez كون نعوضوا بالان يعني كل كولون سي لا ميم تجي واه ولا لا وي واه هي كي تحسب ان ديتيرمينو يكون فيه غير زوج تاع لي كولون لا ميم كولون ديتيرمينو شحال زيرو صاي عليها واش حنا كاتبين الور هنا لا معليش نديرو فيرغول الور مينسكول Alors, pour t moins lambda est égal à 1, c'est-à-dire lambda est égal à t moins 1, on trouve dans le déterminant les mêmes colonnes, 9 les colonnes, ce qui implique que le déterminant est nul. C'est la même colonne. D'accord? يعني كي déterminant nul, هذه لوندا اللي اختارينها حل ولا ماشي حل؟ شي حل نورمالمون شوف تبعوني نعطيكم مثال غير سهل ركزوا معايا دقيقه غادي ندير ديتيرمينون دور 3 تبعوا معايا مليح ديتيرمينون دور 3 غادي ندير انسيرسيون ماتريس دور 3 وندير لكم هنا 2 موا لوندا تبعوا مليح 2 موا لوندا هنا 5 هادو دي فالور اربيترير موان 2 باغ اكزومبل عاود هنا 3 موا لوندا 6 1 0 وهنا 5 موا لوندا مثلا راني نعطيها دون مانيير اربيترير ركزوا معايا دقيقه كي ديرها ايت ايغال زيرو هنا لو بولينوم كيش تصيبها ان بولينوم دو دوغري تروا دو دوغري 3 مليح
يعني غادي نصيبو 3 سوليسيون. قادر يكون لا سوليسيون سكي سو ريبيت، كاين اللي تعاود. شو تبعوني مليح عشان ماشي نهضر. تخيل واحد قال كي نعوض لوندا هنا بالان ويحسب ديتيرمينون يصيبه زيرو، اسكو هذاك الان حل من الحلول ولا لا؟ وي اختار انت ماشي تحسب 3 تاع الحلول، انت ديريكت غير بعينيك قالوا كنعوض لوندا بالان هاد ديتيرمينون زيرو، حل من الحلول. هذا اللي حنا دايرين هنا. دونك كي عوضنا لوندا بالتي موان زان صبنا بلي ديتيرمينون زيرو، يعني هذاك اللوندا اللي عوضنا به حل من الحلول ولا لا؟ وي حل. إذا كي حل من الحلول، هادو الحلول اللي حنا نسموهم اللي حنا لي سوليسيون كي فيريفي سات ايكواسيون سابال كوا، واش هما؟ لي سوليسيون تاع هاد ليكواسيون لي لوندا شكون هما بعدا؟ لي فالور بروب، ها؟ لي فالور بروب، لي فالور بروب، لي فالور بروب، هذا ما كان. هادي اللي درناها دروك. داكور؟ Donc, alors pour t moins lambda, c'est-à-dire, on a dit le virgule, on trouve ça. يعني احنا صايبين باللي t moins 1 est une valeur probe بلا ما حسبنا الديترمينون. C'est bon ولا لا؟ بيان سور. C'est bon مليح. دروك شا قالوا لنا؟ cherchons les sous-espaces probes. Cherchons les sous-espaces. يعني les vecteurs probes associés à lambda est égal t moins 1. يعني غادي نحلوا المعادلة. On va résoudre l'équation AV est égal lambda V. D'accord. الA تاعنا احنا مسمينها AT. est égal avec V est égal. Donc implique هيا كي نعوضو شو جاتنا. ما نساوش بلي نرفدو الأ، ركزوا معايا دقيقة. الأ هذه هي، الأ هذه هي، ونديرو موان تي موان زان، التي مع التي غادي تروح صاي. لا دقيقة باش ما نغلطوش. أتي هذه هي une minute. Donc هذه الأ. سي بون. غادي نحطها هنا. دونك هذه أ موان تي موان زان. دونك هنا واش غادي تجينا؟ هنا واش غادي كي نديرو موان تي موان زان واش غادي تجي؟ في الدياغونال واش يولي؟ دونك هنا واش غادي تجي؟ غادي تجينا ايكيفالون. دونك حلو بارونتيز. دونك تجينا لا ماتريس اتي بلس ان موان تي، خاطر غادي يولي من هاد الجهة فوا اي في est égal à 0. وهذه افيك في نكتبوها منا. هي كي هذا نزيدو في الدياغونال، زيدو هاد لو تان في الدياغونال، التي مع التي يروح ولا ما يروحش؟ يبقى لنا يبقى لنا يوليو كاع هادي صحيح est égal. دونك تجي لا ميم اللي راه هنا 0 0 0 0 0 jusqu'au 0. هادي امبليك مليح. يعني شحال من ايكواسيون تجينا؟ شحال من ايكواسيون؟ اون سول. اون سول. غادي تجينا اون سول ايكواسيون سي لا ميم اللي غادي نمحي هادي. داكور. امبليك x1 est égal هذه. دونك من ليكواسيون نخرجوا واحد اون فونكسيون دي زوتر.
x1 est égal هذه c'est bon. Une minute. دونك جاتنا x1 غادي نعوضوه ها هو دا x1 تعوض صحيح هي ونخرجوا x2 فوا بلس x3 فوا كما كنا نديرو قبل كي خرج لنا y وزاد خرجنا الاي بوحدها والزاد هنا كاين من x2 حتى x1 يعني شحال من فاكتور يجينا x1 فاكتور لا ان فاكتور انا كو ما يجيش ان فاكتور لا بالتقريب خاطر الاكس عوضناه صاي اسكو بقى اكس هنايا اسكو بقى لنا اكس هنايا ان موان ان دونك واه جينا غير ان موان ان فاكتور هذه هي مليح عليها شو واش غادي ندير امبليك دونك هنا او تي موان 1 سي فاكت في 1 حتى في ان موان 1 يعني في ان موان ان فاكتور tel que V1 est égal قد نكتبوها هنا معليش هادو هما لي فاكتور كي سون ليبر هادو سون ليبر صاي هنا فيرغول كي سون ليبر يعني la dimension de et-1 est égale à n-1. Donc, lors de multiplicité, qui est la dimension? Bon, السؤال التالي باش نكملو. ركزوا معايا دقيقة السؤال. صاي on a démontré بلي هذه c'est une valeur propre. et-1 صبنا بلي لا ديمونسيون تاعها سي n-1 واش تا قالوا لنا que peut-on dire de l'ordre de multiplicité كاينه حاجه شكون اللي دائما كبير l'ordre de multiplicité ولا لا ديمونسيون l'ordre de multiplicité l'ordre de multiplicité هو الكبير صحيح لا ديمونسيون يا تساويه ولا قل منه عليها حنا لا ديمونسيون صبناها ان موان 1 شو تبعوا مليح صبنا ان موان 1 فاكتور donc l'ordre de multiplicité de t-1 il est supérieur ou égal à n-1 d'accord de t-1 et هنا نورمال نكتبوها est supérieur ou égal à n-1 supérieur ou égal à n-1 يعني يا n-1 وطلع داكور مليح لا ماتريس تاعنا ركزوا معايا دقيقه صاي كملنا لور دو ملتيبليسيتي اي سوبيريور او ايغال n-1 يعني يا n-1 وطلع لا ماتريس تاعنا لا طاي تاعها شحال نوليو لا ماتريس لا طاي تاع لا ماتريس شحال ان لا طاي تاع لا ماتريس ان كي لا طاي تاع لا ماتريس ان شحال او ماكسيموم نصيبهم فالور بروب شحال ماكسيموم فالور بروب كي نكونوا في ماتريس دور 2 شحال كاين فالور بروب سهله باش 2 ماتريس دور 3 قادر لا فالور بروب تتعاود المهم ماكسيموم 2 ماكسيموم 3 كي هنا لا طاي سي ان وماكسيموم شحال كاين فالور بروب ان هيا ركزوا معايا دقيقه حنا واش راحنا صايبين غير وحده اللي هي t-1 واه ولا لا وي واه هذه t-1 تتعاود شحال من خطره لور دو ملتيبليسيتي الي بلو غرون او ايغال n-1 يعني راه يتعاود n-1 مره يعني شحال كاين بوسيبيليتي
ان موان سا نورمالمون. تتبعوا مليح. انت تكون في اون ماتريس دور 3، ركزوا معايا دقيقه، اون ماتريس دور 3 ويقول لك باللي هاد لا فالور بروب الي سوبيريور او ايغال ا 2، سوبيريور او ايغال ا 2. تسمى شحال تعاود مخطره؟ يا شو تبعوني مليح غير باش نفهموا هادي ونكملوا غير ليكزارسيس 8 يبقاو هادوك دوك من بعد نقول لكم كيفاش ندير لهم. عندي اون فالور بروب لور دو ملتيبليسيتي تاعها يتعاود supérieur ou égal à 2، supérieur ou égal à 2 وراني في اون ماتريس دوردر 3. تسمى شحال قادر يتعاود؟ يا اي السي ابراهيم؟ دو نورمالمون مسيو. يا 2 ولا ان و دو. لا؟ شوف واش قلنا، لور دو ملتيبليسيتي supérieur ou égal à 2 وراني في اون ماتريس دور 3. تسمى شحال يتعاود؟ نورمالمون دو ما شاء الله. يا 2 ولا ولا 3 ولا نورمالمون. 3 اختر قلنا supérieur ou égal، قادر تعاود 3 خطرات. سي بون سي. وحنا رحنا هنا في اون ماتريس دوردر ان، لا طاي تاعها ان، وحنا قلنا باللي هذه تتعاود سوبيريور او ايغال ان موان زا، اكبر او تساوي ان موان زا. يعني هنا كاين دو بوسيبيليتي، يا تتعاود شحال؟ ان موان سا ولا ان موان سا ولا ان، هذه اللي نحوس عليها. سي بون سي بون. يعني هنايا غادي ندير هكذا، ce qui implique que l'ordre de multiplicité est يا n moins 1 و 1. مليح. دونك يا يتعاود ان موان 1 ولا ان. الا تعاود ان فوا، ركزوا معايا دقيقه، الا تعاود ان فوا تسمى شحال كاينه فالور بروف في هاد لا ماتريس؟ الا تعاود ان فوا، si il se répète un fois, combien de valeurs propres dans cette matrice? Une seule. Une seule. يعني تعاود ان فوا غير هي صاي. Oui. بصح si il se répète n moins 1 fois. Deux. يعني كاينه هي وحده انكوني. يا ركزوا معايا دقيقه، امبليك سبيكتر في الحاله العامه، داكور. لو سبيكتر بون غادي نكتبها اونتر اكولاد حاضنه. سو كي يصير لو سبيكتر فيه ان فالور بروب هو تي موان 1 تي موان 1 تي موان 1. دونك هنا غادي ندير تحتها هادو كامل. شحال راه كاين وحده هنايا؟ ان موان 1 فوا، يعني هذه راه متعاوده ان موان 1 فوا، ويبقى لنا وحده انكوني مجهوله، وحده انكوني. هذه لانكوني سميتها لوندا ان، داكور. اون ان موان 1 فوا لا فالور تي موان 1 صايي. بون هذه مابقاش كاع نكتبوها كي حنا كاتبين هاك، داكور. دونك كاين ان موان 1 فوا سور تتعاود ان موان 1 فوا، وهذه انكوني. La dernière valeur propre se calcule, d'accord, par كاين هذا قانون عقلوا عليه. لا تراس تبعوني مليحه، كاين قانون مي اون ما تنساوش هذه توجور في لي لوا. لا تراس تاع اون ماتريس ا est égal somme des valeurs propres. ما تنساوهاش هذه تحتاجوها من بعد ان شاء الله في الالكتروني. لا تراس تاع اون ماتريس توجور est égal la somme des valeurs propres.
صاي حنا لا سوم تاع لي فالور بروب هنا شحال هنا تجي لوندا ان بلس تي موان 1 فوا ان موان 1 ولا لا خاطر هادي راه تعاود ان موان 1 فوا ولا تراس تاع لا ماتريس راكم عارفين لا تراس واش هي لا تراس يعني تمشي للدياغونال وتجمع لي زيليمون دو لا دياغونال داكور دونك هنا اونتر بارونتيز est égal somme des éléments de la diagonale و est égal somme des valeurs كي نجمعوا في لا ماتريس تاعنا تبعوا مليح هنا هذه لا ماتريس دوردر ان دياغونال واش راه فيها تي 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 يعني لا سوم تاع لي زيليمون تاع الدياغونال شحال تجي ان فوا تي هذا ماكان هادو قوانين راهم عندكم هنا ما تنساوهمش تحتاجوهم بعد ان شاء الله صاي لا تراس دون ماتريس سي لا سوم دي زيليمون دو لا دياغونال و ايت ايغال لا سوم دي فالور بروب سما هنا استعملنا لا تراس داكور دونك لا دانيير فالور بروب سو كالكولي بار لا تراس اون افي دونك هنا نديروها الاخر داكور سي بون هادي حنا كاتبينها امبليك هي نخرجوا منها لوندا ان شحال نخرجوها من هذه لوندا ان ايت ايغال ان بلس تي موان 1 دونك فوق تكون ايت ايغال تي موان 1 فوق تكون ايت ايغال تي موان 1 الا كان ان ايت ايغال زيرو بصح هنا في ليكزارسيس راهم مدينا بلي ان ديفيرونت زيرو على بالكم علاش ان ديفيرونت زيرو قولوا لي علاش كملوا هاد ليكزارسيس وصاي على بالكم ولا لا علاش ان ديفيرونت زيرو الان هي لا طاي تاع لا ماتريس وكان ان ايتيغال زيرو تبقى لك ماتريس نو داكور دونك في هذه الحاله الور l'ordre de t moins 1 صاي كملنا alors l'ordre de t moins 1 est égal à n moins 1 يعني راه تعاود غير n moins 1 و est égal à la dimension de n moins 1 d'accord est égal à la dimension كي يكون l'ordre est égal à la dimension يعني at elle est diagonalisable سي بون جماعه وي مسيو كاينه حاجه ما باقي لنا دو زيكزارسيس هنا وباقي لنا 3 زيكزارسيس تكنيك مازال ما كتبتهمش دوك اليوم ان شاء الله نكتبهم ماشي اليوم غدا بالك ان شاء الله غادي نزيدو اون سول سيونس بون نتوما ماشي هي ماذا بيا تحضروا معليش راني نشوف باللي لا بليبار راه يحضروا ماشي غير عندي في لا بليبار دي ماتيير اون اسبيرو راهم يتفرجوا لي فيديو اون اسبيرو دونك راه باقي لنا ليكزارسيس 9 و 10 و 3 autres exercices je vais vous ajouter une séance par exemple نتوما الاربع مور الظهر تقراو لا الشيخ ما نقراوش غادي تكون الاربع مور الظهر باذن الله الله ربي يطول العمر ان شاء الله سيونس شو لي 3 ديرني رابيد ماشي حاجه كبيره فيهم غير باش نوريو جوردون غير مراجعه تاع الكل وهادو ساهلين نافليس يوم نكملوا لا ان شاء الله صحيح وي مسيو دونك واتي بون شانس هذا دوك نصيفط لكم درك الطريق ان شاء الله صح يا شيخ صحيح يعطيكم الصحه